آهي شڪوه ٿر جي ٻارن اڃا رات ساڳي انڌاري اچي پئي اڃا رات ساڳي انڌاري اچي پئي لڇون ٿا ڪڇون ٿا آهي ڏوهه ڪهڙو ٻڌون ٿا ته مولود مجرم به آهيون نه سمجهون اسان ڪا ئي ٻولي اڃا ٿا ڪهاڙيون ڪلهن تي رکائي چون ٿا ازل کان اوهان جو اهو آهي پيشو ٻڌون ٿا ٻڌون ٿا اسان وٽ ٻڌون ٿا ته اشرف انسان آهيون اسان ڪنهن خالق جي مخلوق آهيون اثر جو اٿاريو اسان کي وڃي ٿو نه ڪو ڍڪ پاڻي نه ئي ان اسان لئي لکن ۾ لڪن تي لنگڙا هلون ٿا رهن انگ اگهاڙا ٿا اڪثر اسان جا ڪڏهن پوش پيرن اسان جي نه پاتا ٻڌون ٿا اسان وٽ به عيدون اچن ٿيون ٻڌون ٿا ٻڌون ٿا اسان وٽ به عيدون اچن ٿيون اسان کي انهن جي اڃا ڪل نه ڪا آئي آهي ٿر جي واري اسان لئه وڇاڻو اسان جون ئي ٻانهون اسان جا ويهاڻا آهي ٿر جي واري اسان لئه وڇاڻو اسان جون ئي ٻانهون اسان جا ويهاڻا نه ڪو گهر اسان لئه نه ئي ڪا زمين آ اسان جي اچڻ جو الائي ڇا آهي مقصد ۽ فطرت اسان مان ڪمايو الائي ڇا. انداري جا سارا ستارا اسان ڏي چتائي ڏسن ٿا ۽ چنڊ کان پڇن ٿا، نٿيون لڱ هنن جا لکون ڇو جلائن، نه ئي سرد واري هنن کي ٿي ساڙي، نه ئي نيڻ تن جا ننڊون ڪن ڪڏهن ٿا، مدن پيٽ تي ڇا پٿر به پرايا اسان جا او سيد سڻائي اسان کي، هن مٽي جي ذرڙي جو آ ڏوهه ڪهڙو، هن پاڻي جي قطري جو آ ڏوهه ڪهڙو.